سلام كبراتن كبرانن تخطاتلتنا نلومي اب تاريخ إرترا زتكورت حستوينا كنقربلكم بفلايكا كاب قلعي كوينات عالم ندحر أبزل أوان سندات إرترا بموكاس دما قداماي كفالو حزنا لكم قريبنا لنا مكتتالكم نعدم هاجر إيطاليا بعشرة سنة شحنت شعات 140 عام تمرت كوينات مس أوجت كاب صبحيتو مالت كاب 11 سنة جميرا نفرت بريطانيا قبل على سمراقي ترفه كبرا جمرا أبتو وانتي إرترا جزءات إيطاليا زنبرت نهزبي إرترا ناس نترهوان زما باصع منشرات دما كاب نفرت بريطانيا كزنب جمرا حدا كاب تورقاقتي كم زبل صحف نبرام وتهدرات إرترا سمعوم إزي جاجاوي إيطالياوي صلاعينا ففريام مريتكم منزعو نتسترف محراس يخلكلكم الله كوبتكم كي ترابحو يعنقفكم ون نمن اسياتكم أمود أتا زيبلو كويناتنا أتوه يودوهم الله أب سوماليا ليبيا إثيوبيا سواكم موت يخون الله مريتكم هابتكمن كبراتكمن بإيطالياوان تمنزع الله كال ورقات وي منشور دما كم زيبل أبكرن زلهم إرتراوان سمعنا نحنا منقست بريطانيا كم حربنياتات نحربنياتات نزاربكم علنا إيطالياوان نحمس عامتات جزيئم خميم كل جزيجن أبكن ما جنبار نايكوينات مسسلوف خميم نهاجركم بأدن نقطة سرجاتات مليون ما زلوا نابهلكيتكم نختمرش لوميم وإرتراوان ناي جزاء رؤسهم بانديرا يقبأكم يو مكوننات كتكونو مسولكم يو كابتي بإيطالياوان زوهابكم بزبلص أصوار كتواغو مسولكم يو نظام تسعيرهم زلو إيطالياوان انت دا رح ريحكمهم نزخلو نحنا كنفتصمولكم نما باصع علنا هيوت إرتراوان كبرت زهلو كوم ستقبرو ترايو نهزبكم بسم هاجر نختصوعو دفرو جيلاتات طاليان مخوان أقوارصوم بطولونيتات كتأززو تانكتات كتزورو نفرتون كتمرحو تخوليخم ازي قال خابتي إرتراوان والتهدرات نمشرشار ببريطانيا بنفرتي زنب زنبرة ورقاقتيوم اتم شعوب إيطاليا استورارو اب بريطانيا تعاقبهم زنبرو نقصة نقصتي إثيوبيا هاتسي هايل سلاسيون مزنا إنجليز لكيموم منشرات نخدربيو تفقد اللهم تحستوت منشرات نتاريخاو حدنة إرتران إثيوبيان نبهلاون عليتاون هيماناتاون تمساسالنت كلتي حزبتات كمون نمثل إثيوبيا وحرنتن حزب إرتران زسقطن زسبخن نبرم سلمن تاياغن بريطانيا اب صباح اواج وغي إيطاليا نإرترا كندزي أقاليبات الله شحوكا جزئتي إيطاليان تنبرت إرترا كاب أوروبا أزيا رحقت خنسا كميلا إرترا كند تقلتفا بتخوينات كتصلو زقالت نزي من تانكردا اب سمين أفريقيا يخصت نزنبرة قونتات مقلاتن مقنزابن يدلي اب اوان كالاي كوينات عالم كاب هاجرات سمين أفريقيا موروكو الجيريان تونيزيان جزءات فرنسا ليبيا جزءات إيطاليا جبت دما ناس أقوان تنبرت جزوف والتهدروا حيل بريطانيا كمريتا زي وصب منبارو اب تحت تسلوا بريطانيا زنبرت موسوليني أقدمون مالت أنصار بريطانيا كوينات قدم مقواجد حيزو حيلتاتون أصوار وقون اب ليبيا يخمرو نبرا تشرشل ناي إنجليز كمزبلو نتناي تنتي ناي نقسنت روما جزءاتات بمملاس ني إيطاليا قويتا مأكلاي بحري ميديترانيان سي ناي مقبار حلمنير ويوم سلزقونا فرنسا اب تخوينات مستسعرتمو كابتن جزءاتاتا زنبرا بعد تونيزيا تقاومو كمزي قاتم مستغنزبه نتحلمو قود نمقبار موسوليني أنفتو ناب قبص طويو نخورا قلع مقراب قبرا نبريطانيا متحس قبص بي إيطاليا نايموتن حياتن قدا يكونا مغنياتو مسعرت فرنسا بريطانيا نبينا أنصار حيلن معتن جرمن دويلاس لزنبرت بمقدر أيح بحر زنبرا ركب مسهندن رحق مبراقن كمون مسني أفريقيا جزءاتات متغورتسا بدوب أفريقيا خليلكا بهنداو وكيانوس مغنمو كسارون مدنوغوين أيم تخالن سلازي بريطانيا نقبص مكلخال معر مكلخال جزاء نفسا بمرأي أبقو أنصار إيطاليا نممكات مدباوصات
ኣብ ዝርዝር ምእታዋ የድልየናን እዩ ይኹን እምበር ብዘይ ካትብ ኤርትራን ኢትዮጵያን ሶማልያን ዝነበረ ሓይሊ ኢጣልያ 215,000 ወተሃደራት ምስ ሙሉእ ናይ ፎኪስን ከቢድን ብረት ዕጥቆም ነበርዋ በንጻሩ ቸርችል ናይ እንግሊዝ ከም ዝገለጾ ኣብ ሰነ 1940 ብሪጣንያ 50,000 ሰራዊትን ሙጡን ፎኪስን ከቢድን ብረት ጥራይ ኣብዚ ቦታ እዚ ነበራ ኣብ ዝቐጸለ ኣዋርሕ ይኾነኒዩ እትብሎ ሰራዊትን ኣጽዋርን ወሰኸት እሞ ሰራዊት ኢጣልያ ኣብዚ ሓሰቦም ዘይተቐረበሉን ዕለት ማለት ብ8 ታሕሳስ 1940 ብሪጣንያ ኣብቲ ዶብ ግብፂ ጥሒሱ ዓሪድሉ ዝነበረ ሲዲ ባራኒ ዝበሃል ገማግም ባሕሪ ኣጥቃዓቶም ካብኡ ጀሚሩ ግስጋሰ ሰራዊት ብሪጣንያ ዓጋል ተሰኣነ ደድሕርቲ ዝተበታተነን ዝሃድም ዝነበረን ሰራዊት ጣልያን ብምስዓብን ካብ ማእከላይ ባሕሪ ብድሕሪኡ ብምቑራፅን ድማ ብሪጣንያ ውሽጢ ሊብያ ብምእታው ኣብ ውሽጢ 2 ዋርሕ ዘይመልእ ግዜ ክሳብ ንበዓል ጦብሩቕ ሓዘት ብሪጣንያ ኣብ ሊብያ ከም እትዕወት ግን ኣቐዲማ ማለት ብ12 ታሕሳስ ንሲዲ ባራኒ ምስ ተቖጻጸረት እያ ኣረጋጊጻ እዚ ምስ ኮነ ብሪጣንያዊ ኣዛዚ ውግእ መላእ ማእከላይ ምብራቕ ጀነራል ወቬል ነቲ ኣብ ኩናት ሰሜን ኣፍሪቃ ድሕሪ ምቕናይ ኣዕሪፉ ዝነበረ ብህንዳውያን ዝቖመ 4ይ ክፍለ ሰራዊት ቀልጢፉ ንኤርትራ ንክኸይድ ኣዘዞም እዚ ዝኾነሉ ምኽንያት እቲ ድሮ ከባቢ ከሰላ ዝነበረ ብጀነራል ዊልያም ፕላስ ዝምራሕ ህንዳዊ 5ይ ክፍለ ሰራዊት ኣንጻር ኢጣልያዊ መግዛእቲ ኣብ ኤርትራ ውግእ ክኸፍት ይቀራረብ ስለ ዝነበረ እሞ ረዳት ስለ ዝተደልየ እዩ ዘመተታት ኣቢሲንያ ዝብል ወግዓዊ ጸብጻብ መንግስቲ ብሪጣንያ ነቲ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ዘካየደቶ ውግእ ይገልጽ እዩ እዚ ኤርትራ ከመይ ኢላ ነቲ ብሰሜን ኣፍሪቃን መላእ ማእከላይን ርሑቕን ምብራቕን ዝነበረ ውግኣት እተገድስ ሃገር ክትከውን ከም ዝኸኣለት የረድእ ኢጣልያዊ ሙሶሊኒ ንኢትዮጵያ ኣብ 1936 ዓመተ ምህረት ወሪሩ ካብ ዝሕዛ ጀሚሩ ጥራይ ኣብ ኤርትራን ኢትዮጵያን ኢጣልያዊት ሶማልያን 300,000 ወተሃደራት 400 በብዓይነቱ ከበድቲ ጽዋንን 200 ነፈርቲ ኩናትን ኣኪቡ ነበረ እተን ነፈርቲ ካብ ኤርትራ እናተበገሳ ንዝኾነ ኣብ ሱዳን ግብፂ ይኹን ማእከላይ ምብራቕ ዝነበረ ዒላማታት ብሪጣንያ ወቅዕን ክምለሳ ዝእግመን ኣይነበረን ብምድሪ እውን እንተኾነ ኢጣልያ ካብ ቃሩራ ኦም ሓጀር መተማ ጁባን ኩምሩክን ተበጊሳ ነታ ኣብ ትሕቲ ግዝኣት እንግሊዝ ዝነበረ ሱዳን ካብ ምጥቃዕን ምቁፅጻርን ዝኽልክል ኣይነበረን ምኽንያቱ ይብል እቲ ጸብጻብ ኣብ ምውዳእ 1940 ዓመተ ምህረት ኣብ ሱዳን ዝነበረ ብሪጣንያዊ ሓለዋ ካርቱም 4,500 ወተሃደራት ጥራይ ዝሓዘ 3 ቦጠሎንን ክንድኡ ዝኸውን ብሱዳናውያን ዝቆመ ሓይልታት ምክልኻል ሱዳንን ማለት ሱዳን ዲፈንስ ፎርስስ SDF ኩለን ካብ 20 ዘይበዝሓ ነፈርቲ ኩናትን ጥራዩ ዝነበሮም ሱዳን ብኢጣልያ እንተትተሓዝ ብምሉእ እቲ ብቐይሕ ባሕሪ ቢሉ ናብ ማእከላይን ርሑቕን ምብራቕ ዝሓልፍ ዝነበረ መስመር ሓይልታት ኪዳን ምተዓጽወ ነይሮም ኣብ ልዕሊ እዚ እቲ ንኻርቱም ምስ ብሪጣንያዊ ግዝኣታት ምዕራብ ኣፍሪቃ ዘራኽብ ናይ ምድሪ መስመር እውን ምተቖርጸ እዚ ድማ ንግብፂ ብደቡብ ንመጥቃዕቲ መቃልዓ ጥራይ ዘይኮነ ማእከላይ ምብራቕ ባዕሉ መከላኸሊ ምሰኣነ እሞ ጉዕዞ ናይቲ ኩናት ንረብሓ ሓይልታት ኣክሲስ ምኾነ ነይሮም ብሪጣንያ እምበኣር ኢጣልያ ካብ ኤርትራ ፍሕት ንኸይትብል ክትከላኸላ ነይርዋ ነዚ ዝድርኽ ተወሳኺ ምኽንያት እውን ነይሩ እዩ ኢጣልያ ኣብ ሊብያ ምስ ተሰዕረት ሓይልታት ብሪጣንያ ብ21 ጥሪ 1941 ንጦብሩቕ ሓዝዋ ኩነታት ሰሜን ኣፍሪቃ ሓደገኛ ምንባሩ ዝተረድኦ ሂትለር ነቲ ኣብ ትሪፖሊ ዓሪዱ ዝነበረ ተረፍ ሰራዊት ኢጣልያ ዝሕግዝ ጀርመናዊ ሓይሊ ኣኪቡ ንኽዋጋእ ነቲ ውሩይ ጀርመናዊ ጀነራል ኤርዊን ሮመል መዘዞም ሮመል እንግሊዝ ከይተረፉ ዘድንቕዎን ዝፈርሕዎን ኣዛዚ ዝነበረ መዝነቱ ካብ ዝቕበል ኣብ ውሽጢ 3 ዋርሕ ዘይመልእ ግዜ ማለት ብ31 መጋቢት 1941 ዓመተ ምህረት ነቲ ኣብ ልዕሊ ኢጣልያ ኣንጸባራቕ ዓወት ብምጉንጻፉ ፍናን ረኺቡ ዝነበረ ሰራዊት ብሪጣንያ ብምጽራግ ንባርድያ ዝተባህለት ኣብ ዶብ ሊብያን ግብፅን እትርከብ ስትራቴጂያዊት ቦታ ተቖጻጸረ ሰራዊት እንግሊዝ ኣብ ጦብሩቕ ሊብያ ተቖሪጹ ተረፈ ጸኒሑ ሮመል ንጦብሩቕ ጥራይ ዘይኮነ ውሽጢ ግብፂ ኣትዩ ሰፊሕ መሬት እውን ተቖጻጸረ ብዓይነቱ ውግእ ክርአ እንከሎ እምበኣር ምብራቕ ኣፍሪቃ ሰሜን ኣፍሪቃን ኣውሮጳን ዘተኣሳሰረ ነበረ ናይ ሽዑ ተንተንቲ እውን ንምብራቕ ኣፍሪቃ ከም መበገስን እግርን ንሰሜን ኣፍሪቃን ማእከላይ ምብራቕን ከም ከብዲ ንኣውሮጳ ድማ
ከም ርእስዮም ዝዛረብሉ ዝነበሩ በዚ መሰረት እዚ ኤርትራ መርገጺ ወይ መበገስ ነይራ ማለት እዩ ነፈርቲ ብሪጣንያ ጽባሕቲ ኢጣልያ ኩናት ዝኣወጀትሉ ዕለት መንሹራተን ማለት ወረቓቕተን ኣብ ልዕሊ ኣስመራ ከዝንባ እምበኣር ዘገርም ኣይከውንን ብሪጣንያ ደገፍ ህዝቢ ኤርትራ ትደሊ ስለ ዝነበረት ብድሕር ዝኸ እቲ ታሪኽን እቲ ኹይናትን ከመይ ቀጸለ ኣብ ካልኣይ ክፋል ናይዚ ትሕዝቶ ከነቕርበልኩም ኢና ክሳብ ሽዑ ሰሰናይ ንኹላትና ላይክ ሼር ከምኡን ሳብስክራይብ ካብ ምግባር ኣይትዘንግዑም ዘኩሩና ንዓና ንምትብባዕ ስለ ዝሕግዘናን ደጊምና መደባት ከነቕርበልኩም ስለ እንተባባዕን ሰላም ወሰናይ